جئي جهوليلال، منهنجو نالو ناصر آهي. آء توهان کي هڪ آکاڻي ٿو ٻڌايان. آکاڻي جو نالو آهي سيتار جو ڦل. هڪ ندي جي ڪناري پپر جو وڻ هو. ان وڻ تي ڪبوتر ويٺو هو. وڻ جي هيٺان ندي جي ڪناري هڪ ماڪوڙي گهمي پئي. اوچتو ئي اوچتو ڇوليون اچي سڀ ته ماڪوڙي پاڻي تي ايڙجي وئي ۽ ڌوت پيو تاتي ماٿري تي بنڊ ڏسي ڪبوتر جهٽ پٽ پن پٽي پاڻي ۾ ڦٽو ٿيو. ماٿري تي پنهنجي اڳيان ٽپ ڏئي ويهي رهي، پر ترندو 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 جتي نالي لڳو. هن من ئي من ڪبوتر جا لٿا ٿولا مڃي لڌي. تڏهن ماٿري ڇا ڏٺو؟ هڪ ماري ڪبوتر تي تير جو نشانو پيو ٻوڙائي. ماٿري ماني جي پير ۾ چپ پاتو، هن جو تير ڌوسي ويو، ڪبوتر اڏامي ويو. هن نموني آٿيون ۾ سيتر بلند هن پنهنجي جان بچائي. اسان کي به ته بيساهه ڪرڻ گهرجي. جئي جهوليلال.